هو پنڌ ڪري ڏس مولا جي سرداري آ، مولا جي سرداري آ. نجف کان ڪربل هو پنڌ ڪري ڏس مولا جي سرداري آ، مولا جي سرداري آ. نجف کان ڪربل هو پنڌ ڪري ڏس مولا جي سرداري آ، مولا جي سرداري آ. نجف کان ڪربل هو پنڌ ڪري ڏس مولا جي سرداري آ، مولا جي سرداري آ. 70 حج کان افضل آهي، 70 حج کان افضل آهي، هو ڪربلا جي زواري آهي. جيو زنده باد علي مولا علي مولا. 70 حج کان آباد رهو. نجف کان ڪربل هو پنڌ ڪري ڏس مولا جي سرداري آ، مولا جي سرداري آ. مولا توهان کي شاد و آباد رکي. اربعين ۾ جڏهن ويندا آهيون واڪ ۾ ته ڪي مومن اڳتي هليا ويندا آهن، ڪي پوئتي رهجي ويندا آهن، ائين نه قبلا؟ پر انهن سڀن جي منزل هڪ ئي هوندي آ، پاڪ مولا حسين سرڪار جو روضو. ها مصرو تهان جي سماعتن جي نظر. هو وڇڙيل مولا پل ۾ ملائي. وڇڙيل مولا، مولا انهن کي ملائيندو آهي جيڪي اڳتي پوئتي وڇڙجي ويندا آهن. هو وڇڙيل مولا پل ۾ ملائي، هر ڪنهن کي ديدار ڪرائي. وڇڙيل مولا پل ۾ ملائي، هر ڪنهن کي ديدار ڪرائي. جيڪو حسين جو آ انڪاري، جيڪو حسين جو آ انڪاري، هو ان جي قيامت ڪاري آ. زنده باد زنده باد زنده باد. ملي ڪري ملي ڪري حيدري علي مولا. ان جي قيامت سائين. نجف کان ڪربل هو بند ڪري ڏس مولا جي سرداري آ، مولا جي سرداري آ. هو ٻڌ اربعين ۾ ملڪ اچن ٿا. سائين اربعين تي رڳو انسان ئي نه ويندا آهن، هر مخلوق اتي ايندي آهي پاڪ مولا جي روضي جي زيارت ڪرڻ سائين. هو ٻڌ اربعين ۾ ملڪ اچن ٿا، زوارن جا هٿ پير چمن ٿا. ٻڌ اربعين ۾ ملڪ اچن ٿا، زوارن جا هٿ پير چمن ٿا. ڪل ڪائنات ۾ محشر تائين، ڪل ڪائنات ۾ محشر تائين، هو نياز حسين جو جاري آ. سلامت رهو. زنده باد زنده باد. سلامت رهو. وڏي حياتي. نجف کان ڪربل هو پنڌ ڪري ڏس مولا جي سرداري آ، مولا جي سرداري آ. آخري مصرعو سائين شاعر جي محنت جناب نزاڪت علي نزاڪت صاحب اسان جي سنڌ جو بلڪه پاڪستان جو وڏو نالو تمام بهترين ذاڪر مولا جو انهن جو پڙهيل به آهي لکيل به انهن جو آهي قبلا هي قصيدو سائين جن جو ڏاڍو مشهور ٿيو سوشل ميڊيا تي هليو پئي اسان کي وڻيو ته اسان سائين جن کي عرض ڪيوسين سائين قصيدو ڏاڍو بهترين آ ڇو نه اهو اسان رڪارڊ ڪرايون. هي سائين جن جي مهرباني آهي. انهن جو پڙپن آ. هنن چيو سائين منهنجي ڀاء جا ٻچڙا آهيو، توهان پڙهندؤ ته اڃا مون کي خوشي ٿيندي. مولا سائين جن جا بخت بلند ڪري. هي قصيدو ان کان بعد اسان رڪارڊ ڪرايوسين. سائين جن جي نزاڪت صاحب جن جي محنت توهان جي سماعتن جي نظر. اڇا دعائي مصرعو آهي هي. ٻڌو ڪهڙي دعا سائين جن گهري آ. هو مسڪينن جي آس پڄائي. مسڪينن جي ڪهڙي آس ٻڌجو. هو مسڪينن جي آس پڄائي، نزاڪت کي هر سال گهرائي. مسڪينن جي آس پڄائي، سڀني کي هر سال گهرائي. مولا حسين آ ان کي گهرائيندو، مولا حسين آ ان کي گهرائيندو. هو دل سان جنهن جي تياري آ. زنده باد زنده باد علي مولا علي مولا. پنڌ ڪري ڏس مولا جي سرداري آ، مولا جي سردار. مرحبا مرحبا.